السلام علیکم ویورز، کیا حال ہن؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، آباد رکھے، شاد رکھے، ہسدے وسدے رہو۔ جی دوستو، میں محمد وقاص لانگ تے تساں ݙیہدے پئے وقاص وی لاگ۔ جی دوستو، اڄ اساں موجود ہیسے اصغر بھائی دے کول، انہاں دی دکان تے، انہاں دی شاپ تے۔ تے اڄ دا وی لاگ جیڑھا ہے، او اساں تہاکوں وزٹ کریندے ہیں اپݨے بہاولپور دا، اندرون بہاولپور، بہاولپور شہر دا۔ تے ویڈیو تہاکوں پسند آوے تے لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کریسو، دوستیں نال شیئر کریسو۔ جی دوستو، اڄ طبیعت وی کافی خراب ہے تے اوندے نال نال ول ویڈیو تاں بݨاوݨی ہئی، تہاݙے نال ویڈیو تے شیئر کرݨی ہئی۔ دوستو، اگر تساں چینل تے نویں آئے وے تے چینل کوں سبسکرائب کریسو چا، تے نال لڳے گھنٹی دے بٹن کوں دبیسو چا، تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ جی دوستو، سامݨے پولیس چیک پوسٹ ہے تے اساں پہنچ چکے ہیں چھمائی نہر تے، ایئرپورٹ روڈ تے۔ تے اساں تہاݙے نال بہاولپور دے حوالے دے نال سارے ویڈیو جتنی وی ہن تہاݙے نال شیئر کریسوں۔ جی دوستو، تساں کیڑھے علاقے توں وے، کیڑھے علاقے چوں ساݙی ویڈیو ݙیکھدے پئے وے، تساں کمنٹ باکس وچ کمنٹ کر کے ساݙے نال شیئر کریسو، ساکوں ضرور ݙسیسو۔ جی دوستو، اساں پہنچ چکے ہیں لائبریری چوک تے، تے سامݨے بالکل تہاکوں سائن بورڈ نظر آندا پیا ہوسی، سینٹرل لائبریری۔ جی دوستو، ہک تاریخی ورثہ ہے، اثاثہ ہے ہک بہاولپور شہر دا۔ ایندے توں اڳوں بہاولپور میوزیم دا سائن بورڈ تہاکوں نظر آسی۔ جی دوستو، بالکل بہاولپور میوزیم ہے، اے وی تاریخی ورثہ ہے۔ جی دوستو، اساں گھمدے گھمدے پہنچ چکے ہیں بہاولپور ریسکیو آفس دے کول۔ تہاکوں ݙکھیندے ہیں اساں بہاولپور دا ریسکیو آفس، ریسکیو 1122۔ جی دوستو، تساں ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، طبیعت اڄ کافی خراب ہے، ایندے نال ہی ساکوں ݙیو اجازت۔ ملدے ہیں ول اڳلے وی لاگ دے وچ۔ اتنی دیر تساں رکھسو اپݨا ڈھڳ سارا خیال تے دعاواں یاد رکھیسو۔ اگر ویڈیو پسند آوے تے لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کریسو تے چینل کوں ضرور سبسکرائب کریسو، اپݨے دوستاں نال وی شیئر کریسو۔ فی امان اللہ، اللہ نگہبان۔